السلام علیکم۔ گوادر سٹی نیوز ءِ ہمراہی ءَ منا شریف ابراہیم و اے وہدی شما چارگ ءَ گوادر سٹی نیوز ءَ۔ انچوش کہ شما منی پشتا گندگا ئے کہ آ گونڈو فٹبال لیب کنگایاں، بلکیں دا میچ بیگا نئے، اے سوکر اکیڈمی نیما چہ کسانیں گونڈواناں ٹریننگ دیگ بیگا ایں۔ گوادر سٹی نیوز ءِ چاروکاں، سوکر اکیڈمی چیے، بیائے مئے مرچی اے رپورٹ تہا بچارے۔ گوادر سٹی نیوز چاروکاں، اے وہدی مئے گوما قاسم عثمان سوکر اکیڈمی ءِ ٹرینر مئے گوما موجود انت، تو آئی ءَ ما جست کنیں کہ آئی ءَ اے خیال چون اتکا کہ ادا ما یک فٹبال ءِ گونڈوانی یک ٹریننگ ءَ ما شروع بکنیں، سلسلہ ءَ شروع بکنیں، اور آئی ءَ ما اے بھی ہم جستا کنیں کہ چنت وہدیں کہ آئی ءَ شی ءَ سے بندات کتا۔ شمئے منتوار آں گوادر سٹی نیوز ءِ کہ آیاں مارا مئے کوریج دیگ ءِ واستہ ٹائم کشتا۔ منی اصل ءَ ما وت فٹبالر آں، فٹبال لیب کتا۔ دنیا ءِ توکا ہر جاگہ وہدے کہ یک پلیئرے آ لیب ءَ چہ کہ فارغ بی، مطلب آ ریٹائر بی، فٹبال ءَ یل دا، گڑا آئی ءِ کوشش ہمے بی کہ یک اکیڈمی پچ بکن اور آئی ءِ توکا ہمینچو اسکلز بنتے، ہمینچو کوالٹیز بنتے فٹبال ءِ حوالہ ءَ، آ وتی سوسائٹی ءَ بدنتے، آ وتی آیوکیں کہ جنریشن ءِ گراس روٹ ءِ آئی ءَ بدنتے۔ اور تقریباً مئے اکیڈمی ءَ 3 ماہ بیگ ایں کہ پراپر طریقے سرا منی کار شروع کتا، 3 ماہ بیگ ایں۔ ایشی چہ پیسر کتا بلے آ رنگ ءَ نہ بیتا۔ بلے انی باقاعدہ یک آرگنائزڈ طریقہ ءَ ما کار شروع کت، ایشی 3 ماہ بیگ ایں۔ تو مارا بگوش کہ ارے اے جاگہ کجام جاگہ ایں اور اے وہدی کہ گونڈو دستیں ٹریننگ کنگا ایں اور گونڈوانی تعداد چچکیں اے وہدا؟ اے گواتری ہائی اسکول گوادر ایں اور ما ہیڈ ماسٹر ماسٹر حسن صاحب ءِ منتوار ایں کہ آئی ءَ مارا ادا ٹریننگ کنگ ءِ واستہ اجازت داتا۔ او مئے کرا تقریباً 50 گونڈو منی کرا انلسٹ ایں، منی حاضری ءِ توکا، بلے چیزے گونڈو تو زانے کئے چیزے نئیت ایں، اے گیپ است۔ انی تقریباً منی کرا انی 30 ءَ چہ برز گونڈو مرچی ٹریننگ کنگ ءَ۔ تو مارا بگوش کہ اے وہدی کہ گونڈو جو ٹریننگ کنگا آں، تو شاستیں ٹریننگ کنائینگ ءَ گونڈو آں، تو مارا بگوش اے سلسلہ کما ٹائم لمٹ استیں، 1 ماہ یا 2 ماہ تک کہ اے چیز محدود ایں یا کہ مسلسل شیا تو جاری کنگ لوٹے؟ بچا اکیڈمیز کہ باں، اکیڈمی مسلسل یک، اے مسلسل کارے، آ یک ٹائم پیریڈ ءِ واستہ نہ بیتیں۔ انی منی کرا 3 سالے بھی چک استاں، منی کرا 8 سالے بھی آ، منی کرا 13 سالے بھی گونڈو استیں۔ ظاہر ایں لہتے گونڈو کہ 13 سالے گاں آ ہمینچو مستر بیاں باں، آ وت آلریڈی کلباں رواں، یوتھاں لیب کناں، ینگ کلبانی توکا رواں، آ وت دیما تیار بیاں باں۔ نی ہمینچو جالے کہ گونڈو بنتیں، اے برزا رواں کناں، دگہ منی کرا گونڈو آیاں کاں، آیاں ہم ٹرین کناں۔ نی ایشی طریقہ کار ایشی۔ اور دومی گپ ایشی کہ ما نی وتی اکیڈمی رجسٹر ہم کتا اور رجسٹریشن ءِ مستریں فائدہ اے بی کہ پاکستان فٹبال فیڈریشن ءِ وہدے پروگرام بی، 8 سالے گونڈوانی باں یا 13 سالے گونڈوانی باں یا 16 سالے، گڑا باقاعدہ ما اکیڈمی ءِ سرا لیٹر را دیاں کہ ما اے عمر ءِ یا انڈر 8 یا انڈر 13 یا 16 ءِ ما پروگرام کنگ ءَ، پاکستان ءِ ٹیم ءَ بنگ ءَ، آئی ءِ واستہ باقاعدہ ٹرائلز بنتے، گڑا مارا انوائٹ کناں، ما وتی گونڈواں بھی راہ دات کنیں۔ ایشا چہ اے بی کہ مئے چکانی دیما روگ ءِ بھی یک راہ پچ بیت۔ ایشا چہ پیسر مئے کرا نہ اکیڈمیز بیتگاں، و اگہ بیتگاں بھی گڑا رجسٹر نہ بیتگاں، مطلب یک آرگنائزڈ شکلی ءَ کار نہ بیتگ۔ اچھا، تو مارا بگوش، تو کہ اے کار کہ بندات کت، اے خیال ترا چون اتکا؟ تو چون لوٹتا کہ ما اے وڑیں استیں چیزے شروع بکنن و اے استیں کارا ما ببراں دیما اور گونڈو ما چو ٹرین بکناں؟ اصل ایشی کہ ظاہر ہے ما وت یک فٹبالر آں، ما کہ لیب کتا، نی کہ لیب یل داتا، پروفیشنل لیب ما کہ یل داتا، گڑا منی خواہش ہمے بیتا کہ ما پرچا ہمے چیز کہ سکتگاں یا 20، 25 سال فٹبال کہ لیب کتا، ما ایشاں دگراں چیا ڈیلیور مکناں، وتی گونڈواں چیا ڈیلیور مکناں۔ اور پہ دومی ایشی وجہ ایشی کہ مئے میتگا یا پورے گوادر ءَ تو گوشت کنے منشیات مرچاں سک باز پہلتگ۔ نی ایشا چہ اے بی کہ وہدے چک کہ دکے فزیکلی طور پر فٹ بی، آلریڈی آئی دماغ نیگیٹو چیزاں نیما نہ رو۔ اے بھی یک وجہ ہے۔ ترا ما دگہ یک جستے کنیں کہ تو یک اکیڈمی ہے تو اسے چلائینگ ءَ، تو مارا بگوش تئی اڑ و جنجال چیا؟ اور ترا استیں حکومت نیما چے یا ضلعی انتظامیہ چے نیما ترا انچی چیزے ضرورت است کہ تو استیں ایشی ءَ دیما یک شریں وڑی ءَ ببرے؟ جی ہو، یقیناً یک اکیڈمی کہ مردم چلائینگ ءَ بھی آئی ءِ واستہ چیزانی، اکوپمنٹانی، بولزانی، کونزانی، کٹسانی، لازم ضرورت بی۔ یعنی مئے کرا ایون کہ کولر تک نے ما بیائیں گونڈواں آپ بدیں۔ نی ما سجے گونڈو گوشتے ہیں کہ شما سجے لوگا چے یک یک بوتلے وتی واسطہ بیارے۔ مطلب لہتے چیز است کہ ہمیں ما کور کت کنیں، بلے باز انچیں چیز است ہم پورا کت نہ کنیں۔ نی اے جاگہ ما اگا یک ادارے نام مگراں گڑا ظلم بی۔ پاکستان فٹبال پروموشن پروگرام یک ادارہ است ہیں، آئی کوچ ارشد جمال صاحب کہ آئی بارسلونا چے سرٹیفائیڈ ہیں۔ آیا مارا 10 بول، انیشل بیس 10 بول، 10 کونز، 20 مارکر اور 20 بپس مارا داتا، تاکہ ما جستے کار دیاں برو۔ اے کہ تو گندگے لاتے بولز، بول مارا گون ہما کار ہیں، پریکٹس دے گیا، اے ہمیں ادارے ہمارا داتگا۔ باقی یقیناً ما مزید مارا سپورٹ ضرورت ہے، پرچا کہ 10 بول ہچ نہیں، یعنی 10 بول تو چار بول پنچر بیتا، لاتے ترکتا۔ نہیں، ظاہر ہے، وقتاً فوقتاً مارا اے چیزانی ضرورت کپی، کم از کم 30، 40 بول یک ٹائمی واسطہ مارا ضرورت کپی۔ ادارے نی وہ یقیناً مارا ادارے نی بالکل ضرورت ہے، ادارہ سپورٹ بے کناں۔ بلے ایشی کہ ایشی چہ پیسر، شمئے انٹرویو چہ پیسر یک نوید محمد بے سنگت ہستے، آئی منی انٹرویو کتگا، منی یک کلپ بنایتگا، داتگا سوشل میڈیا۔ گڑا آئی چہ ایشی کہ منا باز شر ریسپانس رستا، منا باز مردمانی ما چہ اپریشیٹ کنگ بیتا، کال کنگ بیتا کہ ما ترا سپورٹ کنیں۔ مطلب یک شر ریسپانس شتا اور ماشاءاللہ گوادر توکا ما محسوس کنگے کہ مردم اے وڑے شریں کارانی سپورٹ کنگ واسطہ تیار ہیں، یک شریں ریسپانس دے گے۔ تو مارا اشانی بگوش کہ ادا کہ گونڈوانی جو ٹریننگ سلسلہ جاری ہیں، اشانی یک ٹائم فکس ہیں کہ کجام ٹائم آسیں بیائیں، کجام ٹائم میائیں، اور یہ ڈیلی بیسا ہی بیگا؟ تگے توکا پنچ روچ ما ٹریننگ ایر کتا، مطلب منڈے چہ فرائیڈے، دو روچ ما گونڈواں چھٹی داتا، سیٹرڈے سنڈے آف ہیں، پرچہ کہ چک بھی کم ریسٹ لوٹاں، اشانی جسم ءَ کوئی چو طاقت مان نے، دو روچ شما ریسٹ دے گا۔ اور دومی ٹائمنگ منی جستے 5 چہ 6 بج تک یا 5 چہ 6:30 تک ہمیں وڑا راوتے۔ اور اشی ہچ ممانعت نے، گوادر ءِ ہرچ میتگا چہ ادا پلیئر اتک کنا، ایڈمیشن زرت کنا، منی ٹریننگ اور بیت کنا۔ اچھا، مئے کرا ما فری آف کاسٹ کتا، ما ہچ وڑی فیس نہ گرگیں۔ البتہ ایشی کہ یکے کہ صاحب استطاعت ہے، گڑا ما یہ ریکویسٹ کنے، وتی چکے ما یک بولے را دے۔ ایشی چہ زیادہ ما یہ فیس میس ہچ وڑی چارج نہ کنگے۔ اچھا، گونڈوانی مئے کرا ہچ ٹائم لمٹ نیست ہے۔ مطلب یک چکے مئے کرا کہ ایڈمیشن زیری، آ تا کہ جستے ادا ٹریننگ کنگ لوٹی، آ کت کن۔ مطلب یک ایج لمٹ ہے کہ نا، چک ظاہر ہے 17، 18 سالہ کہ کئے، گڑا وت دیما رو لیب کنتے۔ باز پلیئر ہستے آ 2 ماہ بھی کئے روتے، آ ظاہر ہے ہر کس فٹبالر بیت نہ کن، لاتے فزیکل ایکٹیویٹی واسطہ بھی کئے۔ نی یکی کہ محسوس کن واقعی ما فٹبالر یا منی تو کوئی صلاحیت ہے، آ گڑا روتے دیما۔ نی انشاءاللہ اس 16، 17 سال تک تاکہ آ ینگ لیول تک کئے لیب کن، آ آٹومیٹکلی در کئیت۔ یعنی ہمیں وڑا دگہ کئیت، یک سلسلہ ہی لاتے رو لاتے کئیت۔ دگہ یک جستے ترا چہ ایش انت کہ آ وہدے کہ گونڈو کہ ادا ٹریننگ کنگا آیاں، اے دوران کہ ادا چہ پارگ با رونتے اور آیا اے پدا دوبارہ ہمیں اکیڈمی حصہ بنتے یا نہ، اشاں دگہ یک ٹیمے ہستے بنائینے ہو، یعنی دیمترا سلسلہ چون بی؟ ایشی باقاعدہ گوادر سوکر اکیڈمی ءِ یک مئے ٹیمے ہستیں۔ ظاہر ہے گپے ما کہ گونڈواں ٹریننگ دے گا، منی کرا کہ 40، 50 گونڈو بنتے۔ من اے چیزا چاراں کہ منی کرا 18 پلیئر کجام آں، 18 یا 19 پلیئر کجام آں کہ آ لیب ءِ قابل آں۔ نی ما یک میچ پیسرا ہم کتا، گوادر RCDC کلب ءِ کہ ٹیمے ہستیں، آئی ءَ گوما لیب کتا منی گونڈواں۔ مطلب اے سلسلہ ہستے، جاری ہے۔ ما گونڈواں مطلب اے نہیں کہ ٹریننگ دیں پدا یل دے گئے نا۔ آیا باقاعدہ ما یک مکمل یک ایکٹیویٹی، یک شیڈول یہ توکا ما شسرا کار کنگے۔ اور ایشی واسطہ ما تھیوری بھی کلاس ما ایر کتا۔ ما یک گوستگیں سنڈے میں تھیوری کلاس بیتا۔ پروجیکٹر سرا باقاعدہ ما پیش داشتگاں اور نیکسٹ بھی منی ارادہ ایش ہرچ سنڈے ما وتی یک تھیوری کلاس گونڈواں بدیں۔ اور منی انشاءاللہ ارادہ ہے کہ ما ہفتگے کم از کم یک یا دو روچ سینئر پلیئراں بیاراں ادا کسانی سیشن بدینتے۔ اے پروگرام ہستے۔ گڈ سرا تو یوتھ آنا تو چی پیغام دیگ لوٹی بابتا؟ ما یوتھاں اے پیغام دیگ لوٹاں کہ ہمینچو کہ منفی سرگرمیاں آیاں چہ وتا دیر بدارے اور ہمینچو کہ مثبتیں سرگرمیاں، فزیکل ایکٹیویٹیاں آیانی توکا وتا زیادہ بیارے تاکہ شما فٹ بہ بے اور شما ظاہر ہے دماغ کے فریش بی، انسان دماغ کے کار کنگا لگی، آ ایجوکیشن بھی شر بی، آ دگہ بھی معاملاتاں توکا بہتر بی۔ اور دومی منی پیغام پیرنٹسانی واسطہ ہیں کہ آ کوشش بکناں کہ وتی گونڈواں اے وڑیں جاگہاں بیاراں، آیانی ایکٹیویٹی بکنائیننت تاکہ آ چک منفی سرگرمیانی نیما کم از کم مروت۔